استغفر الله ولا حول ولا قوة إلا بالله. السلام عليكم. أنا رجعت كان درت ميزاجور وما على باليش. أنا رجعنا باسكو جي كوبي اللايف باسكو جو كروا كو جي ان بروبليم سي كو منقدرش نطلع الغاشي. أنا جو فولي بيان بارلي ديريكتومون افيك لي جون pour ceux qui ont des problèmes concernant la nationalité française en général et aussi sur la déclaration, comment dirais-je, c'est pas la déclaration, mais sur l'action déclaratoire de nationalité française. C'est-à-dire comment faire une action déclaratoire à l'appui d'un avocat. Pour les gens qui ont des blocages au niveau de service de nationalité pour les Français nés et établis hors de France. Ce service qui s'est situé au niveau du tribunal de Paris. J'ai déjà parlé sur ce service et je précise aussi pour une autre fois que ce service, c'est un service purement administratif. ما يغلطوكمش وما يكذبوش عليكم. سي با ان سيرفيس جوديسيير هذا اللي راح ينصفكم. ستادير اذا كان عندك لو دروا راح يعطيه لك. هذا سيرفيس مام يكون عندك لو دروا فون شيرشي كيما يقول لك لا موindre erreur pour te mettre dans une situation un peu difficile par rapport à la demande de nationalité تاعك. C'est-à-dire ils cherchent n'importe quelle erreur, soit matérielle dans l'acte de naissance, soit, je sais pas, dans l'affiliation et tout, pour mettre un refus de la demande. Alors je vous conseille d'aller directement de faire une assignation, c'est-à-dire de faire une assignation au procureur de la République au niveau du tribunal de Paris, c'est-à-dire de faire une action déclaratoire de nationalité française. Et cette action, on peut le faire que à l'appui d'un avocat. L'action déclaratoire, il faut faire la demande à l'appui d'un avocat, c'est-à-dire une personne physique, elle ne peut pas faire la demande au niveau tribunal parce que cette demande est conditionnée par l'avocat inscrit au barreau de Paris. partagez لنا اللايف خاوتي واي اسئله تفضلوا بها نجاوبكم باذن الله. Pour le moment ما كاش دي كومونتير ما je sais pas pourquoi. بالك الناس سمحونا باسكو درنا بالك هذا اللايف هذا درناه شويه روطار. ما نقدرش نطلع الناس. عاطف يخلف عندي ناسيوناليتي تاع جدي. اسكو عندنا الحق في الجنسيه؟ ناسيوناليتي تاع جدك يفو فوار كيفاش هذه لا ناسيوناليتي، كيفاش جدك دا ناسيوناليتي. رشيد زين، سلام خويا رشيد. عاطف يخلف
يا سي عاطف قلت لي باللي عندي ناسيوناليتي تاع جدي، اسكو عندنا الحق بالجنسية؟ باش نقدر نقول لك اسكو عندك حق ولا ما عندكش، لازم نعرف جدك كيفاش دار ناسيوناليتي. عاطف يخلف اونسيان كومباتون كيفاش اونسيان كومباتون عنده الجنسية؟ ما فهمتش دوك انت راك تهضر لي على باز دان اونسيان كومباتون ولا على باز كو جدك عنده لا ناسيوناليتي وعندك لا بروف دو ناسيوناليتي تاعو؟ أبي حامل الجنسية الفرنسية. رشيد زين، كيفاش حامل الجنسية الفرنسية؟ تخرج لي شهادة الميلاد من نونت. رشيد زين، تخرج لي شهادة الميلاد من نونت. ابعث لي شهادة الميلاد هذه تاع نونت نشوف كيفاش جدك هذا متحصل على الجنسية، ونقول خويا ماشي مشكل، بعثها لي في البريفي خو. بايا سالي بايا، مرحبا بك. فريد دراوي سلام خويا، لاباس؟ والله لاباس الحمد لله، نتوما لاباس؟ رشيد زين، في شهادة الميلاد يا أخي، في شهادة الميلاد يا أخي الكريم. لازم نشوفو كيفاش داها الجنسية، دوك تعاود لي الهضرة شاك فوا. بعد شهادة ليك حاب تبعتها نشوفو لك علاش اسكو تقدر ولا ما تقدرش. إلا ماكش حاب تبعتها هاديك سي طون بروبليم. بلونش ناج، السلام عليكم، مرحبا بكم خوتي. بارطاجيو لنا اللايف هذا خاوة في لي باج في لي جروب ان بو بارتو. ولا عنده اون كيستيون بوزيها، ماذا بكم لي كيستيون يكونوا دي كيستيون شغل مهنيين، شغل سي با ماشي دي كيستيون بانال، شغل كيستيون انتيريسونت كوا. زيرين النواري، سلام خويا زين، سلام، الله يحفظك خويا، الله يزين حوالك، الله يزين لك العقوبة كيما يقولوا ناس بكري. يا خوتي نسمعوا فيكم، حبينا نحكيو على لاكسيون ديكلاراتوار دو ناسيوناليتي فرونسيز. على بالي بلي كاين ناس بزاف ما يعرفوش هاد لو مود لوبسيون هادي بور دوموندي لا ناسيوناليتي فرونسيز. بوكو بلوس ناس تروح لو سيرفيس دو ناسيوناليتي situé au tribunal. C'est un service purement administratif, c'est pas un service judiciaire. Et ils font n'importe quoi باش يديروا لكم le refus, parce que la majorité des demandes, même يكون عندك le droit يديروا لك refus pour une raison ou bien une autre, soit une erreur, une petite erreur sur l'extrait de naissance, dans la transcription de nom de l'officier d'état civil, ou beaucoup plus dans des actes de mariage. On ne peut pas trouver des témoins dans les actes de mariage, et toujours des erreurs de nom, de prénom, voilà. Donc il vaut mieux pour avoir le droit tag pour la nationalité, il faut aller directement
de faire une assignation au niveau de tribunal à l'appui d'un avocat inscrit au barreau de Paris. À propos de ce sujet, je vous demande de me poser des questions raisonnables, des questions intéressantes pour pouvoir répondre aux gens qui sont sérieux dans ce sens. Voilà. Pour les gens qui posent des questions, pour poser des questions, moi, je vais pas vous répondre. Et surtout les gens qui posent des questions par rapport à une situation militaire, par rapport aux anciens combattants, parce que j'ai dit, je vous leur dis que les militaires, ou la qualité de militaire, c'est pas une critère de conservation de nationalité française. هادشي ما يكفيش في طلب الجنسية. زخات مطر الأخ، إذا عندك شهادة الجنسية الفرنسية نسخة للوالدة، هل ممكن يقبلوها لك في تريبونال في فرنسا، ولا لازم الأصلية تكون معك توريها لهم مع العلم الأم والجد قاع مسجلين في نونت؟ ما يهمش الأمر، suffit avoir même une copie, une photocopie de le certificat pour pouvoir savoir comment la personne a une nationalité par rapport à ses ascendants. C'est-à-dire كيفاش ديت الجنسية هذه par rapport لباباها ولا يما. راني بعتلك رشيد الزين. بارطاجيونا لاباج. Partagez-moi la page. Impossible de télécharger l'application pour purée. Partagez-moi la page. استغفر الله يا ربي ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أشهد أن لا إله إلا الله محمد رسول الله. راني بعت لك رشيد زين، دوك نشوف ونجاوب خويا، ماشي مشكل، ما تقلق. De toute façon, les documents les بعتهم لي رشيد ما يبانوش، سي فلو، سي un petit peu flou, mais par rapport au l'extrait de naissance. Par rapport les documents les بعتهم لي c'est pas suffisant. l'acte de نونت هذا تاع جدك، عندي الاب تاعي اكسري نيسونس تاعها تخرج لها من نوت، مي عندي حاجه بروبليم. انا رسلت لهم في باري، ردوا عليا من بعد باش نرسل لهم الدوسي، رسلت لهم هذاك الدوسي، موراه عاودوا ردوا عليا رسلوني الكونسيلا. كي دخلت الكونسيلا عطاوني روفي، مور هذاك الروفي عاود درت روكور، خاطش قال زعما بلي سي فري جدودك محطوطين في السجل الاوروبي، من ميم واحد الروفي كيما هكا انا ما عرفتهاش. وانا في الكونسيلا داخل القوريه اللي عطاتني الروفي هذيك تماك، قالت لي ودي عندكم الدروه، باسكو وريتها لي بابي تاعنا، قالت لي عندكم الدروه، قالت لي زعما لازم تعاود دير روكور، قالت لي لا بروسيدور تتمشى كيما هكا. عاود رسلت، بصح راني راني بالك في 9 شهور ولا مازال ما ردوش عليا ولا بليس، والله ماني عاقل شحال.
نجاوبك خويا رشيد، اللي راك تسمع فيا ماذا بيا تكون تسمع فيا. مي بارابور لي دوكيمون اللي وريتهم لي انايا نقول لك باللي vous n'avez pas le droit. علاش vous n'avez pas le droit؟ باسكو يا aucune mention في لاك دو نيسونس تاع جدك. انت راك تقول باللي لي ني au Maroc باسكو دير في بالك باللي tous les gens qui sont nés au Maroc à l'époque avant l'indépendance de l'Algérie, ils ont systématiquement des actes de naissance transcrits au niveau de Nantes, au niveau du service central d'état civil. هذه نفهمك باش نبروفيو باللي جدك اللي فرونسي ولا باباك هذا اللي فرونسي لازمنا دوطخ دوكيمون سوا ان جوجمون باللي لا يو لا ناسيوناليتي فرونسيز à l'époque سوا عنده دي دوكيمون ديدونتيتي ابري لانديبوندونس. دونك انت على بوي هاد لي زيكستري نيسونس كول هذا ليكستري نيسونس كول سي با ان اكت سوفيزون بور بروفي لا ناسيوناليتي فرونسيز. اذا عندك دي دوكيمون واحد اخرين خويا ماذا بك تعاود تبعثهم لي، بعث لي كاع الدوسي. دوك تاك تقول لي درت ريكور رحت الكونسيلا داروا لي ريفي، الكونسيلا ما ديرلكش ريفي باسكو نتايا او ديبي بعث لا دوموند تاعك au service de nationalité. Service de nationalité هو il a fait la transmission de le refus avec. Voilà, قالوا لك هذا باباك il est pas il a pas conservé la nationalité française وهذا l'acte de naissance c'est pas une preuve de nationalité française. فهمني؟ دوك راك تقول بلي عاود درت ريكور غراسيور، درت ريكور غراسيور au niveau du ministère مش راح يديروا لك حاجه كبيره اذا ما عندكش d'autres preuves de nationalité. راح يديروا لك automatiquement راح يكونفيرميو لك لو ريفي تاع لو سيرفيس دو ناسيوناليتي بور لي فرونسي ني ايطابلي هور دو فرانس. دوك اذا عندك دي دوكيمون واحد اخرين ماذا بك تعاود تبعثهم لي نشوف des preuves de résidence au Maroc. ما باليش انا. محمد حو سلام مرحبا. الجدة فرنسية زايدة جد زايدة عنده ناسيوناليتي بار أردنونس دارها جديد في 63 الأم زايدة في 53 لديها الحق في الجنسية. ويا خويا محمد عندك الحق خويا، جدك عنده اون ديكلاراسيون كونيتيف ويما كانت مينور هاديك ليبوك. وي فاتي بونسوار زخات المطر بارك الله فيك الأخ. كاين نقطة نزيد نسألك عليها، هل يجب دفع الأو سي سي ضروري مع الملف ولا برك شهادة الميلاد بالفرنسية هذه من البلدية وفيها كاش مخصص فقط للخارج؟ نو، le E67 ça devient obligatoire pour les communes اللي ما يقدروش يخرجوهم فرونسي، لازم تخرجيها en arabe E67 avec code barre. Et il faut aussi vérifier la mention où il y a l'officier d'état civil, celui qui a transcrit avec l'acte à l'époque, et le nom de déclarant, c'est-à-dire le père ou le directeur de l'hôpital. هادو لازم يكونوا في l'acte de naissance. Et surtout l'officier d'état civil. رشيد زين ان شاء الله خويا كاين غدوه نسكاني ونبعث لك. واخويا ماشي مشكل تسكاني وتبعث لي، مي تقدر تصورهم لي دوكا نشوف اش عندك بروبليم. نور الدين ان جي اف روح نقعد مع وحده من الجزائر عندها دوبل ناسيوناليتي كيفاش ندير الاجراءات الفيزا نديها 100%. نور الدين ان جي اف مع الكلام اللي رانا نحكو فيه ما عندوش علاقه بال فيزا وما فيزا سي اوت شوز. حنا ماناش نحكيو على الفيزا خويا العزيز، رانا نحكيو على لا ناسيوناليتي ولي بروبليم اللي راهم يعاونوا منهم لي جون كونسيرنو لي دوموند تاعهم دو ناسيوناليتي. حاجه فيزا وتزوجت فرنساويه وما على باليش جو سي با. والفيزا نديها 100%. ما نقدرش نجاوبك في هذا الامر.
بارطاجيو لنا اللايف خوتي. الناس اللي تبعث لي في البريفي خوتي، نقطة نظام، الناس اللي تبعث لي في البريفي ماذا بهم يبوزيو لي لا كيسيون هنا في اللايف باه نجاوبو، باه الناس قاع تستفاد. إذا حبيتو، باسكو يا دي جون راهم يبعثوا لي في البريفي، ما نقدرش نقرا في البريفي وما ميم برونشي في اللايف. دونك ماذا بكم تطرحوا لي أسئلة في اللايف. رفيق زايدي، سلام خويا، حاب نسقسيك درتي اون دوموند دو سي ان اف بار فيلياسيون باترنيل، وبعد تو لو دوسي مع لو دوسي دو مون بير اي مي 4 سور 4 سور لو 8 17 بار او ام اس، مي لو درك موصلي حتى نيميرو دوسي. رفيق خويا رفيق، واش نقول لك، الدوسي بوغ افوار ان نيميرو سي با لو بلوز امبورطون، سي كوا لا بروف دو ناسيوناليتي بوغ توا. اسكو عندك اون فري بروف دو كونسيرفاسيون دو ناسيوناليتي فرونسيز ولا ما عندكش. لونفوا دو دوسي وما جاكش نيميرو اي تو، هذه سي اون اوتر بير دو مانش. دوكا سافوار هذا على حساب الكوري تاع ما باليش انايا، علابالك لي كوري باش بوغ انفوايي ان كوري دوبوي لالجيري اون فرونس سا ديبون، يقدر يوصل في 15 جور، في شهر، في شهرين، جو سي با. هما il faut les appeler pour avoir le numéro, il faut les appeler. Peut-être يوصل عندهم الدوسي تاعك مي مازال ما دارولكش لونغيجيسترومون. مي لونغيجيسترومون دو دوسي تاعك ويعطوك ان دوسي، سي با ان تروك زعما لي امبورطون، ستادير اي انسان يبعث لهم ملف راح يسجلوه، سواء عندك الحق ولا ما عندكش. زخات مطر، وانت واش تنصحني في حل بعث الملف المحامي في فرنسا ويتكفل بالموضوع، لأنه سبق وخدم معاه واحد من عارفنا كان يقبل نسخ من الذكري وأوراق أخرى كبطاقة تعريف الوالدة، يجب وجود شهادة الميلاد للجد علما أنه مسجل في لندن وهو من فرنسا الأصل. زخات المطر، واش راح نجاوبك أختي؟ le plus important في الملف c'est la preuve de conservation de nationalité تاع الجد هذا. المحامي دوكا تقولي نبعث المحامي، دوك إذا راكي نتي تعاملي مع محامي الفو لابلي ديريكتومون، صدير أنا مش حنفيدك في حتى حاجة إذا راكي حتعاملي مع محامي. شوفي مع المحامي اللي راكي دايراتو هو اللي راح يجاوبك هذا السؤال، راح يعطيك واش من الوثائق اللي يسحقهم واش من الوثائق اللي ما يسحقهم. بارطاجيو لنا اللايف خاوتي. بارطاجيو لنا اللايف خاوتي.
شك... شكرا الأخ الفاضل، بارك الله فيك، الله يسلمك، بون كوراج. بارطاجيونا اللايف خاوتي. خالد بالقاسم، خويا هادي غيبة، الله لا يغيبك خويا، مرحبا بك. توهاري سيد علي، انا بعت لك كاستيون دونك على الملف، مانيش عارف اسكو جاوبتني عليه ولا لا. والله ما شفيت خويا، انا اي كومونتير نقرا ولا نجاوبك، ما شفتش بالك الكومونتير تاعك. خالد بالقاسم توحشناك يا خويا، توحشك الخير، وين تجيك، الله يحفظك خويا. رفيق زيدي، سلام خويا، اللي بخاف بعد sa carte d'identité acte de NDC dénonce la déclaration de sa nationalité. الله يحفظك خويا، ميرسي، ان شاء الله بون كوراج خويا رفيق، بون كوراج. بارطاجينا اللايف هذا خويا في لي جروب اللي عندك، الله يهنيك. بارطاجيونا اللايف، سبحان الله ثقيلة.
محلاجة. صح اخويا، صح اخويا زين. بك. واش راك محلاجة؟ واش راك؟ لاباس خويا، انتوما واش راكم؟ لاباس؟ محلاجة خويا، عندي سؤال. هو تفضل خويا. Signorina, Signorina, salam خويا. Mon arrière grand-père c'est un français. جا في 18 ما عندي حتى دوكيمون تاعو ابار لاك دو ديسي فيه وين زاد لو نون اي برينون دو سي بارون. بغيت نعرف اذا عندي لو دغوا في ناسيوناليتي. دوكيمون تاعو ابار لاك دو ديسي وين زاد. بغيت نعرف إذا عندنا دروا في ناسيونال. دروا لازم il faut faire la recherche, il faut savoir s'il y a un décret, s'il y a un décret ou non. Il faut savoir s'il y a un décret ou non. Non. سلمك كي طويل. apparemment اللايف تاعنا نقص شوية باسكو ما يا با بوكو دو موند. بوتيتر الساعة راها 11:20. هذاك هو الناس ترقد. هيا اما لا واش راح نقول؟ جي كخي كومين لي زاد فيها عندنا امون ما يفو شيرشي ان ديكري او بيان جي كخي لا كومين. لا كومين واش راح دير لك؟ il faut faire la recherche au niveau des archives en France ou là au niveau tribunal en Algérie.
s'il avait un jugement d'admission à la qualité de français. Donne-moi les preuves. Sinon, à part ça, c'est pas suffisant. Ce que tu as en acte de décès n'est pas suffisant du tout. donc خوتي ما نخليكم بخير ونعاودو نرجعو غدوة ان شاء الله في لايف جديد. السلام عليكم، تهلاو لنا في روحكم.